اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نحن اقرب الیہ من حبل الورید۔ صدق اللہ العظیم۔ میری نظم دا عنوان ہے خدا دی تلاش۔ کہ کوئی مندر مزاراں تے جا کے خدا ودے ڳلیندے ہن۔ کوئی مندر مزاراں تے جا کے خدا ودے ڳلیندے ہن۔ میں کم عقلی تے کم ظرفی توں صدقے در در ودے پٹیندے ہن۔ اور خدا انج نہیں لبھدا کہ کھا کے اس دا گن غیراں دے ڳاویں۔ خدا تاں اݙݨ لبھدا ہے جݙاں خدا دے در تے آویں۔ خدا انج نہیں لبھدا کہ کھا کے اس دا گن غیراں دے ڳاویں۔ خدا تاں اݙݨ لبھدا ہے جݙاں خدا دے در تے آویں۔ اور کوئی ٻلدی اڳ نوں سمجھے خدا، کوئی ٻلدی اڳ نوں سمجھے خدا، کوئی تاریاں نوں خدا آہدا ہے، کوئی بھڳوان نوں آکھے خدا، کوئی اپݨے پیاریاں نوں خدا آہدا ہے۔ کوئی ٻلدی اڳ نوں سمجھے خدا، کوئی تاریاں نوں خدا آہدا ہے، کوئی بھڳوان نوں آکھے خدا، کوئی اپݨے پیاریاں نوں خدا آہدا ہے۔ اور خدا دی تلاش اچ کوئی چن نوں سمجھ کے خدا جھکدا پیا ہے۔ خدا دی تلاش اچ کوئی چن نوں سمجھ کے خدا جھکدا پیا ہے۔ پر سوچاں اس دی وی ہے انتہا، طلوع تے او خود لکدا پیا ہے۔ پر سوچاں اس دی وی ہے انتہا، طلوع تے او خود لکدا پیا ہے۔ افسوس مینوں سورج تے کے بھلیکھا، چن لکے تاں او چھاوے، کݙاں وی ہو نہیں سڳدا خدا جیڑھا ہر دم آوے تے جاوے۔ افسوس سورج تے مینوں کے بھلیکھا، چن لکے تاں او چھاوے، کݙاں وی ہو نہیں سڳدا خدا جیڑھا ہر دم آوے تے جاوے۔ اور کوئی موسیٰ دے دور اچ، کوئی موسیٰ دے دور اچ سامری دے بچھڑے نوں خدا آہدا ہے، تاں کوئی اڄ دے دور اچ بے زبان گھوڑے نوں خدا آہدا ہے۔ کوئی موسیٰ دے دور اچ سامری دے بچھڑے نوں خدا آہدا ہے، تاں کوئی اڄ دے دور اچ بے زبان گھوڑے نوں خدا آہدا ہے۔ اور کدی اسے موسیٰ دی تلاش اچ ٻچے ٻچے دا خون پیتا ہے، کدی اسے موسیٰ دی تلاش اچ ٻچے ٻچے دا خون پیتا ہے، تے کر کے ذبح پھلاں نوں کہیں وت وی خدائی دا دعویٰ کیتا ہے۔ کدی اسے موسیٰ دی تلاش اچ ٻچے ٻچے دا خون پیتا ہے، تے کر کے ذبح پھلاں نوں کہیں وت وی خدائی دا دعویٰ کیتا ہے۔ اور نمرودیت شیطانیت دا بݨ آسرا، نمرودیت شیطانیت دا بݨ آسرا، دعویٰ خدائی دا رٹیندا پیا ہے، تاں کدی اپݨے دفاع دی خاطر خلیل اللہ نوں اڳ وچ سٹیندا پیا ہے۔ نمرودیت شیطانیت دا بݨ آسرا، دعویٰ خدائی دا رٹیندا پیا ہے، تاں کدی اپݨے دفاع دی خاطر خلیل اللہ نوں اڳ وچ سٹیندا پیا ہے۔ اور میں وی خدا ڳولیا پر خدا نہ لدھا، میں وی خدا ڳولیا پر خدا نہیں لدھا۔ سیاہ تاریخ دے شبینے وچ بالآخر مینوں خدا جا لدھا، خود خدا گواہ قرآن دے زینے وچ۔ میں وی خدا ڳولیا پر خدا نہیں لدھا۔ سیاہ تاریخ دے شبینے وچ بالآخر مینوں خدا جا لدھا، خود خدا گواہ قرآن دے زینے وچ۔ توں وی خدا ودا لبھدا ہیں، توں وی خدا ودا لبھدا ہیں، لبھدا ہیں در در تے یا لبھدا ہیں راہ بعید۔ اس خدا تاں پہلے فرما ݙتا ہے، نحن اقرب الیہ من حبل الورید۔ توں وی خدا ودا لبھدا ہیں، لبھدا ہیں در در تے یا لبھدا ہیں راہ بعید۔ اس خدا تاں پہلے فرما ݙتا ہے، نحن اقرب الیہ من حبل الورید۔ اور پرواز کفر وچ خدا نہیں لبھدا، پرواز کفر وچ خدا نہیں لبھدا، کیوں جو کفر خدا توں نسدا ہے۔ جے بݨ کے مسلم خدا نوں ڈھونڈیں، وت خدا تیرے دل وچ وسدا ہے۔ پرواز کفر وچ خدا نہیں لبھدا، کیوں جو کفر خدا توں نسدا ہے۔ جے بݨ کے مسلم خدا نوں ڈھونڈیں، وت خدا تیرے دل وچ وسدا ہے۔ جے بݨ کے مسلم خدا نوں ڈھونڈیں، وت خدا تیرے دل وچ وسدا ہے۔